جیویں استاد جی، سارے پاسے نفیس قوم ودی اے، اے میراثی، اے جینئن۔ آپ کلھا پھوکو۔ انہیں کیا، ہک تاں اساں نازک مزاج ہے، ٻیا اساں نفیس ہے، ساݙا شرطاں ضروری ہن۔ او آکھے، تہاݙا کیا شرطاں ہن؟ انہیں آکھے، ہک تاں پہلی شرط ہے پریڈ چھاں تے کریسوں، دھپ تے بربٹے ننگے تھیندن۔ ہک تاں پہلی شرط ہے پریڈ چھاں تے کریسوں، آرام سانول۔ ہک تاں پہلی شرط ہے پریڈ چھاں تے کریسوں، دھپ تے بربٹے ننگے تے کریسوں باغ دے وچ۔ گھماوڑیاں کھاسوں کھڑے، انگور کھاسوں کھڑے، چڑکے تے ہک داݨا نہ مرے تاں لکھوا تھیندے۔ ݙوجھی شرط ہے تماخوں مٹھا پیسوں، کوڑا کھنگویندے اتوں ݙو گھٹ ککو دے دیسی ماکھی چٹیسوں۔ او آکھے، تریجھی شرط ہے جیڑھے ویلے ستے پئے ہوسوں اٹھیسی کوئی نہ۔ ݙیکھ، نغارے بوٹے دے ٻال ہن نہ سہی۔ چوتھی شرط ہے وردی نہ پیسوں، صرف کاٹن کرنڈی پیسوں، وردی سب پگھر ݙیندی ہے۔ ہݨے میجر صاحب، پنجویں اہم شرط ہے، جتھوں اساں گھبراندے پوݨے پوندے، جیڑھے ویلے جنگ تھئی، ساکوں فوری طور تے چھٹیاں تے نال پنشن ݙتی ویسی۔ باولی ڳیا پنڈ ہلاوݨ۔ خان ماموں پہنچ ڳئے۔ خلجی دے نال سی، او حکم ݙتے بھئی پکاؤ ایندوں لہب۔ لہب پکیج ڳئے، او گھاتے چیل ہی رسا۔ خان حکم ݙتے کوں چھکو، ستے اٹھے میں کیتے۔ اللہ دا ناں گھن کے لہب کوں چھکے۔ اڄاں لہب زمین تے نہیں آئی، ڳاٹا پہلوں پچھا ڳئے۔ اوندے ورثا رووݨ پئے ڳئے۔ خان کوں کنے زیادتی کیتی، جیڑھا ناجائز مروا ڳئی تھی۔ او کہے، اللہ دے بندے، نہ رووو نہ پٹو۔ ایندے کھڑن اللہ دی طرف ݙینہہ کھٹے۔ پچھلے مہینے جیڑھا کھوج ڈھٹو، میں ایویں کجھے جیویں گلائے نہیں۔ او ولا کمی دا ڳئی کوں سٹو زمین تے۔ انہیں کہے زمین تے سٹیج ڳیا، ایکوں سٹو داݨے۔ چڳسی تاں کبوتر ہے، نہ چڳے تاں کش ہے۔